اوكي حراي ثانك يو. اسمع الله هدى. اسمع الله هدى. اسمع الله. اوكي ثانك يو. قدامنا قاعد حن مصحن كبراتا جايشنا ثم فيسبوك ملو كورنا انترنت كنكم تكاتاتولنا زلهم يقرن لنا بنو أدمنا نخبركم من تأخذ بشمين بشم حبر جاكان بشم أدميناتين تكاتاتلتنا يزورمزين قاعد حن مصحن دابرنا جزانا خمتلو مدنتهم كبراتا جايشنا في رهيب نام نقبلهم يوم بحلف السنبت مسانا وعلمهم حجة خامة أتسألتاناتهم لومي وين أبالاتهم حيزهم متعمالو ترأس حيزهم مزلو سئلمتي الحبرة الديمقراسية وحيلتاتن نمسعر سرعة مخد ملكي زبل استحيزهم لنا متعمالو أفتر استحيزهم متعمالو أو هين لنا خنزاته السوم دامنا حيزهم زلو استخدار بهم كأوي نابحتن رئيتن برنا خيتا جهاسنا بتحتنا بصوتكم مسارحتكم كلهم إيدهم حفظ بينهم ريد أوفن كن قبل لهم بخبر عندكم على هو كبر حوسان قالنا بحر سمع الله سمع خون تسفى قبر ملكة غور لي صبو دحان دوعيلكم دحان دحاديركم عبينو خفالات عالم سلازلنايو قرب سعال حزاتن سلازلا غوروري صبو إلا مثلني غرتا غور لي أقدمين من محدار ناي حدر جاغانونا لومونا قايش كنا نقرب زصنعنايو صحفات مس حزبي كنكافل كنزتي كنرد عدل سلازهابكمنا بشمين بشم ملئتي قجل ناي مصنعتي سنيت اريترا يمسجن قومون كلكم توم تجديسكم عنا كتسمعونا ابز بالتوك تركوب زلكم بمنجدي فيسبوك تكاتاتولنا زلكم كلكم احواتنا سلامتنا تقبلوا يقنيلنا مو حجي نابتقم دي ارستي قدم مأتاوي حنت متحساسبيت هلاتني اتا متحساسبيت كاني اذا حدنتنا هتبلا صنحت حجيا نابدك انشي طرح زعلم يكونن حجي زمت يدو زلو انا ز خمزلن حبريتا خاوشت خمزرخبكو خاوشت عدي زلو حلفتنا منغست خيترفو بشم زم ابدغ زركو زلو اريتراويان دغفتم بشمو من داغبرو ناي شم مطفا زمته بخبي تتحاحيزوم الله سلازي لومي بدميروم الله بعناون نعناون درو جماميروم نالو سلازي كلنا نزي اندا تخاتلنا لك خمسه حدنتنا زغبلتنا كنقالسوم كنكلالنا بسلطون زخونه اغباب غيرنا كنقالسوم كنكلالنا ازي زمته ازنا ياكل معبل اسنبيدوم سلازلو نعو قبر مرسيلهم كم استراتيجي حيزومو زلو ازي نايشم مطفايو كابتناي قدم بزتفالالي تكنيك غيرهم يمصو سلازلو نعو تخاتاتيلنا نحنا خاني ازيو بسلطون زخونه اغباب غيرنا كنمكتم خمزلنا بزا اغاطامي كتحساسب يفتو يقنيلي ناب نايلوما اجندانا خناتو نايلوما اجندانا أنا مأتوي زقبر زلخو مأتوي تم بتصوتها يالله سلستي بتصوتها يالله دكتور قبر ماريام الله ويزرا أمنا فكاكالا يوسف هاسقودو مالله تخفافيلهم نتي أرستي ساتهم زيادة مبره خونا أنا قن مأتوي ترحق قبر ديلي سلمتاي ناتي مأتوي تأدليا نتبليا ناتي مأتوي سلمتاي أدليت إذا قجل سنة أريتراويان أوشت إذن فتح زلو لياتنا نمبصبابينا نسرح زلنا سلازي تقند سرحنا اذا فللياتنا دنب تقاومو تبتاتينو تزرزيرو ادمعنو صيتاون زي كونه سرح يسرحلمو كمي غيرنا نزي نابزحاش خونتات نلوطو زبليو سلازي بقدامنت ترايهم فتح خركولهم علوم زتباهلو عبيتي غدات ابو دقيق مصنعته اكايدنا 4 اقدس سنداتينا اوصينا زلنا سلازي
بقدامي قدم حجي اب دنفر اتا ناي دنفر مانيفستنا زوصانايا زرغحنايا نان حزبي مخنياتو نحنا زصنعنايا زبله ندنب تقاومو نحيال ስለዝኾነ ናብ ህዝቢና ንዝርግሖ ዘቲናሉ ምስ ህዝቢ ኮይና ምስ ክኢላታት ካልኦት ኮይና ክህብትሞ ዕድል ከፊትና ኣብ መወዳእቱ ከዓ ምስ ህዝቢ ኮይና ዘቲና ዘዛቕናዮ ናይ ዋንነት ናይ ህዝቢ ኢልና ንህዝቢ ዘርጊሕናዮ ሕጂ ከዓ ዝኻልኣይ ክፋል መጽናዕቲ ዝገበርናዮ ንዝምልከት በቀዳማይ ሓደ ክፋል ናቱ ሓንቲ ሰነድ ካብተን ኣጽኒዕናየን ዘለና በቀዳማይ ከኣኒ ምሳኹም ዓቂብናያ ነርና ትሕዝቶ አንታዩ ስለምንታይ ዝብል ብደቂቕ ተዛሪብና ነርና ትዝክሩ እንተዳእኹንኩም ዝሓለፈ ሰንበት ሰለስተ ኣባላትና ናይዛ ጉጅለ መጽናዕቲ ስኒት ኤሪትራውያን ማለት ዶክተር ኢብራሂም ሰራጅ ዶክተር ሳራ ዕቁባይ ኣነን ኮይና ኣቅሪብናያ ነርና ሎሚ ከኣኒ ካልኣይ ተኽፋል ኣላትና መቐጸልታ ናታ ዝከረኩም ተኮይኑ በቀዳማይ ከላግብ እንደ መጽ ሕጂ በቀዳማይ እንታይ ናጽንዕና ንሕና ደንበ ፍትሕሲ ፍልልያትና ክነጽብብ ስለዝኾነ እቲ ዕላማ እዚ መጽናዕቲ ዝግበር ዘሎ ኣብ ሁሉ ኩነታት ነዚ ስርዓት ብኸመይ ንግምግሞ መታን ኩልና ዘሰማምዓና ሓደ ነገር ብሕብረተሰብ ዓለም ቅቡል ዝኾነ መለክዒታት ጌርና ነንሕድሕድና ዘይንፈላለየሉ ኣገባብ ጌርና መጽናዕቲ ኣካይድና ንኩሉ ደንበ ፍትሒ ብዝዓድ ዕግበት ብዝረኽበሉ ኩነታት ተሰማሚዕና መታን ክንግምግም ከለና ንኸይንፈላለ እታ ሰነድ ኣቕሪብናያ ነርና ኣበርክቶኹም ርእይቶኹም ሂብኩምና ይቐንዴልና ሕጂ ከኣኒ መቐጸልታ ናታ እቲ ስርዓት ርኢናዮ ሽዑኡ መደምደምታ ዝተዋህበ ናይ ውዱቃት ስርዓት ምዃኑ ርኢናዮ ስለዚ ክትካእ ዘለዎ ጥራሕ ምዃኑ ተራዳዲእና ስለዚ ክትካእ ኣለዎ እንተደኣይልካ ክትካእ ኣለዎ ክወድቃል ከልግስ ኣለዎ እንተደኣይልካ እሞ ደንበ ፍትሒ ከኣኒ ተበታቲና ኢና ዘለና ተዘርዚርና ኢና ዘለና በበይንና ኢና ንቃለስ ዘለና እዚ ኣካይዳና ኣድማዕን ውፅኢታውን ክኾን ኣይክእልን እዩ እሞ እዚ ስርዓት እዚ ከልግስ ኣለዎ ካብ ተባህለ ብዝቐልጠፈ ኩነታት ከነልግሶ መታን እንታይ ዓይነት ውዳቤ እንተ ኣካየድና እዩ እቲ ዝሓሸ ኣማራፂ ዝብል ነዛ ርእስቲ እዚኣ ሒዞም እዞም ጉጅሎም ከጽንዑ ጸንሖም እዞም ጉጅለ ቁጽሪ 2 ጉጅለ ኢልና ንጽኦም ንሕና ፍርቂ ክርስቲያን ፍርቂ ናይ ምስልምና ሃይማኖት ተኸተልቲዮም ስለዚ እሳቶም ብሓባር ኮይኖም ዝረኣይዎ ንኩልን ከቃልሰና ክንቃለስ ክንደሊ ከለና ክሕግዘና ይኽእል እዩ ብከምዚ ዓይነት ኮይናስ ተሳኒና ነዚ ስርዓት ኣብ ዝሓፀረ ግዜ ከነልግሶ ንኽእል ኢና ስለዚ እዚ ተበታቲኑ ዘሎ ደንበ ፍትሒ ከመይ ገይሩ ኣብ ሓደ ይጥርነፍ ትብል እዚኣ ንዝመጽ ስለዚ እዞም ሰለስተ ይሕዋትና ሎሚ ናብኡ ዘተኮረ ኣርእስቲ ሒዞምልና መጽኦም ዘለው ስለዚ እዚኣ ከዓ ካልኣይቲ ኣገዳሲት እያ መቐጸልታ ናይቲ እያ ግን መቐጸልታ ናይቲ እያ ምክንያቱ እዚ ስርዓት እዚ ውዱቕ ናይ ውዱቃት እዩ ክእለለዎ እንተደኣይልካ እሞ ከመይ ጌርና ኢና ተቃሊስና ንኣልዮ ንትብልካ እዚኣ ትምልሻላ እታ ሳልሰይቲ ክፋላ ከኣኒ ዋ ምስኣናየ ኸ ነቲ ለውጢ ባዶ ኢድና ዲና ንቕበሎ ትብል ከኣኒ ንዝመጽእ ዘሎ ቀዳም ከነቕርበልኩም ኢና መጽናዕቲ ዝገበርና የሎ እቲ መሰጋገሩ መድረኽ ከመይ ገይሩ ውሑስ ኮይኑ ናብ ዴሞክራሲያዊ ስርዓት ከእትወና ይኽእል ናብ ድልዱል ዴሞክራሲያዊ ስርዓት ናብ ቅዋማውን ህዝባውን መንግስቲ ከሰጋግረና ይኽእል ናብ ትብል ክንሪኣይና ስለዚ ናይ ሎሚ እዚኣ መላጎበ እየ ዝገብር ዘለኹ እዚኦም ሎሚ መጽኦም ዘለዎ ኣጋይሽና መቐጸልታ ነታ ንሕና ዘቐመጥናልኩም በቐዳማ እያ ሰይቐምጡ ኣለው ንዝመጽእ ዘሎ ቀዳም ከኣኒ ካልኦት ኣባላትና ነታ ናይ መወዳእታ ክፋል ከዓ ከቕርቡልኩም እዮም ስለዚ ጽኒልኩም ነዚ ዕድል ዝሃብኩምና ነመስግን መድረኽ ሕጂ ንኽኢላታትና ክገጥፈሎም እየ ብመጀመርታ ተቕርበልና ሓፍትና ኣምና ፍኻኽያ ድሓር ብድሕሪኣ ኣቶ ዮሴፍ ከቕርብ እዩ ድሓር ሳልሳይ ክፋሉን ዶክተር ገብረ ከቕርበልና እዩ ስለዚ የቐኒየለ ኣነ ወዲእ ኣለኹ በዚኣ ክሳናበተኩም ኦኬ የቐኒየልና ክቡር ሓው እንዳል ኣምና ፍካክ እንድሕር ኣለኹ ኮንኪ ናባኹም ክብርት ሓፍቲ ኣምና ፍካክ ኣለኹ ዶ ኣምና ፍካክ ኣለኹ ዶ ኦኬ ናባኹም መድረኽ ኣነ ክወርደልክ እየ
السلام عليكم. إن شاء الله مجموعة يسمع الله. مرحبا. شكرا. شكرا على الدعوة. يغني لنا النتيجة قبركم لنا عدمي. thank you أنا زي تكنولوجي. كم يمشيكم سمعتي سلام نقول الحمد لله. تقوموا كم فتح لكم I think صباحي بنات نابزي already breaks قبركم علىكم بخلاق وتأثرة. أوكي مجمرة بنفسي كفالتكم. أمنا فكاكي بهال. اسمي أمنا إدريس فكاك. مواليد إريتريا. بإريتريا توليد عبي. primary secondary primary junior up Arab school جارية ماهرة. high school up بتيجو إبراهيم سلطان البحر زلو. دراسات الجامعية في القاهرة كاب كايرو يونيفرسيتي graduate جيري ب specialization on food technology 98 حقريت مليسي أبناي من إساءة أقلقلود جيري درجتات ناي institute زنبري دحريو أب صرح عالم عادي أب نشترح رشا سرح نيري أب اسمرا أب بزح بروجيكتات تساتي early childhood IDP through UNICEF ب World Bank funded زخونة project وين أو تساتي في sadly 2005 left my country. حجي أبعد إنجليز أب نورز إنجلاند اللي تبع الكتما يركب with migrant help organization as client advisor يسرح. So this is my background. كم وري بتي حلنا أنا جدنا لقينا أمنتنا ما أندر إخا سؤايتبل سلزبل كم إريتراويان نتي protection توعيبنا زلوا so ككل إريتراوي جديتا لو دمتو كسمع نتي دمتو خسمع زي حجزو دمتو خسمع بمالت أب كله يساتف. I'm of Eritrean Lowlanders Chief Executive Committee أبو حنتي أبالي أبناي دك انستيوين ينتف حجيوين أفتي جزاويت بدين حق استمرت الكوميتي أو coordinator committee ميوين أبناي Eritrean network as a member ينتف by default it is for all women so easy you back home also كم تزبلكو أفتي أقولت أفتي border conflict نبروين بالنتاع أقولت كرنا دحريو من كفتم عساس شدش تزور سوازة صحن نسوي مالتي لو معلتي كلمة يزلخو as I was a member of the Tunai SNP ما شاء الله كم تشمع زي اسمه الوفاق تا assignment تواهبات الناس نبرت مجموعتي زي قبرنا لا كمتي سنقال زبالو فايل ديستمس بالكا انت أخذت الدلي دايركشني هذا الدلي مالتيو خارطة الطريق ماب كم جروب ديسكاس كرنا hope I will give it justice نتوم ناتي جروب مريض أمني زلو حجي أنا كان ثلاثة بوينت كي قلت لكم تحرز درفة لدكتورين يوسفين كي قد فلومي كابايز قدلوين سمكم الأبويا إن شاء الله حجتي أجمع مجمرة الحمد لله تي حدفتي تأجا ناتنا كم إريتراويين تبزحنتنا إذا تأجا زي تتأكمنا له ما شاء الله كم تاشي ما زبالكوا نيوفق كله زنت أبارق أوليو still ملوء بملوء انت زي كوينوين اتي أباقاقسو ما شاء الله انه كله دساتف كم تندلو زلنا نحن حجي كم تتفلتوا إريتراوين
بتي experience يعني عدينا بتجارب كثيرة ببزح حنا نحلف زلنا بحد وجن كمان عدلناتنا قدمنا بزحات بخموتات زحلفة نعنا كم ممحري يخوننا كم حيلنا كنجمر أيقوننا مالتي حجتا قدمتي discuss ذكرنا لنا by the way في أغواتنا كسب ليدي بركليدي قصل نيرو thanks again technology كلاتنا بدون تطرحنا نفعلت انتي يرئكازي تي ديليت كام زلو كم تيز بحال if there is a will there is a way so we have the will so we will get our way إن شاء الله أنا أفتات دليل زلنا حاخن بتسحنا بإذن الله so حنتي introduction جرنا في introduction who we are كم إريتراوي تيز حلفنا نيكوناليزم كله تنقلسي كمي تطولنا بحنساب زحلفنايو وي حجوين نحلفو زلنا أتي فاكت زينا أميتنا زلنا تا دوكومنت بزيادة عضبت حكم يا كم تسنقال زبالو open كالرأي كمحبل كمعبل كمحايشيو تا نحنا تا إجامنا تا نخيلا سجرنا لنا تا تبغت نجار كأني تي مسنا دو مالتيو حجي أو introduction بخمي حليفنا تقال سخمي نيرو حزبي كمي واحد كان مستي تقالستي زنبرة ركبات أبي درجة خبت كم زخالن انتي نيرو خاتي علامة كله كم زردو رترانة أخذت ليها دقنا دحريقو نتنا رخيبنا كم تخلو تجبيز نبرة هاجر حزبي هاجرو كركب هاجرو نخمرح كم يخاطر رأي كلاتنا نفلتينا بتعتك على الناس حفنا لنا كم زرعهم وبزحات شعن هاجرو ماتيوم فولنتري كله كم عبلو كم هروا بيفرستي ترى متيوم بيزنسات لأمومين اللو unfortunately كن قدم زعمت وأجندة نيروم مالتي ما طبعا اللي كان ما بيجي بيوم وليلة ويل بلانت نبرة نيروم مالتي حج خلاتنا نحنا تجوي وهايجاك ندبلنا نبلا لنا كم تحجي نحنا زرعينا هايجاك كم تجبريو جن كابتي مجمرة تسب بلان تدوين نيرو ناتو أجندة يو تاش مزقبر نيرو ريخم ويخم انتينا خنبلو قبات عمات ديكتاتوريال حانتي قوانكو زيتاتي زولو خلو تي زحزنكا تي نيو جنريشن وندحرنا نتولد حانتي عينو خوينا حانتي قالو ولا كندمتها افكت زولو نحنا تيناتنا تقاتي بزحنتنا زتفق ايو ازي really seriously كنريول لنا كنقالوصل لنا كلاتنا ببوغنا حما كتر كل هاي you need to condemn it you don't see it مثال حجاني بابتينا تينا عايز ملكتنا عايز ابو اندحرالو تخال حما تلو قد سنن مالتا يكون نتيخا ما حما زلو انا دحرت ابو رهيبه نعود ابو كركب كمنك غلالني كسر حلو خالن تمني تراح ديكونه حما اندحرالو حما الله قبل خلالني هذا سب تي صالعينا خن سعر انت خوينا تي ديفاين كنقبروا لنا حج بتكع لنا كم عميتنا لنا نتا تقبو شمون من مخانو انتايات في لنا انتاي إذا تفزر لوين رؤيو حجوين ريخهم وفتي كونفرنس ناتو نحزنا كا نيو جنريشن دقوين تولدو يصعبوهم كم زلو مالتي بزح صراحة كم زلينا يرئيكا مالتي so زي كم introduction جرنا لنا دخل ايتي قم دوسدنا the same come to group 1 zero state the failed state develop the current situation you زقلت
كمي نصبي نيرنا وي كمي نيروتي كل تكادلايت قالو صوتي حزبك على الزنبر انتاي نيرو تثبيتو عدنا اخوينا نحضر كلهم ولا تشعوا كركم تغينوا جازتنا توتيهم strong military كتكونيا way failed كتكونيا تي تنبيتات زنبر እሱ ገጢሙና ማለት እዩ ምክንያቱ well documented administration ሜጌርካ ትራንዚት ትገብር ስለ ዘይነበረ ከምቲ ዝብሎ ዝነበሩ ስሎግን ከዓ ጥራሕ ነፃ ንውፃእ ዓዲ ጥራሕ ነፃላይ ጥራሕ ንውፅእ እዩ ነይሩ እቲ ስሎግን ሕጂ ካብኡ ክንመሃር ኣለና እዚ ዊን ተማሂርና ሕጂ ዘርእየካ ዘሎ ሸበድበደ ይኮነ ካብ ማኒፌስቶ ዝወፀ ብቀሊል ኣይኮነን ሕጂ ዓመትን ገለን ዝወሰደ እዚ አትሊስት tangible ዝኽልወና እዩ rule of law ተሎ ብኡ ሕርት ግዛዕ ኮይንካ ታ ዝዓበየት ነገር ማለት እዩ ክንርስዕ የብልናን we are not angels እታ ቼርዊን ገለሕማ ኣለዋ ኣብኡ ዝበፅሐኒ ዲሞክራሲ ንዓናሲ ትምህርቲ እዩ ነዚ ኩሉ እዩ ማይቶም ናፅነት ኢሎም መፂኦም እንታይ ገይሮም ሕጂ ንምንታይ ከምዚ ክገብሩ ክኢሎም ስለዘይነበረ ብዙሕ ተሓታትነት ዘለዎ ጭቡጥ ነገር ስለዘይለ ሕጂ ከዓ ነዚ ጃስቲስ የለን ንትኸሶን ተኸሳሲን የለን ትገብሮ ነገር የለን ሕጂ ከም ፍትሒ ደለይቲ ግን documented ዝኾነ እንታይ የድልየና ኣሎ yes this is the current situation ገባጢ ወላ ሓንቲ ንወላ ሓደ ሰብ መሰል ዘይብሉ ናፅነት የብሉን ብውሕዱ ክሳብ ሕጂ 25 ዓመት ክወስዱ ክኢሎም ኣለው so ተሓታትነት የብሉን ኢና ኢልና ታሽሙ ጌርና ኣለና ምስታ ቀዳመይቲ ግሩፕ ቀዳማይ ተተሓሓዝ ማለት እዩ بكل فيل كوين الله ولا بإيكونومي ولا سوشيال so حجي نحنا كله documented everybody انتاي تدريو زلو انتاي مسالاتو انتاي قبعاتو ازي زد لنا زلو so this is the current situation okay حجي لوت إن دلنا لوت إن قال سالنا تزعبت صبوت خيزلا campaign يأكلنا يأكل كم نفسنا جمير كمالتيو so let's agree on translations جبرنا مالتيو نمنتاي يزد لنا نجدن كد لنا يوتي transition نايتي politica مالتيو حدثي تقلت راح إلكا أوكي تقليو نتي زدل بتي كوبو constitution زمرحلنا نخلونا مجمريا بتي منجدي direction سلازد لنا أو حجي كابتي تسمع معنا له قدام النت تي عساتا في النت نقوله إرتراويين هاجروا زهنت قصات في النت كهلو نزخاني تفعلي in detail تخيلنا له كم affirmative action كانت ولو لنا نتي عدلات دايرة خبه كم يجروا عدل كركب كم زلوا معناتهم تعطون they are not democracy حدا يمنقدو قباتي حنتي ترحيا منقدو حنتي أقوانكو إلنا اوكي حجيت بزحنتنا عملنا له نقوله مثلا نقوله اتي opportunity زي رخبه كم يجروا opportunity ركب كم يجر كاتا معبله شعو بحد بحنساب خد كيد مالتي قال تيجي قلت ان تكون له transparency كل له مزخله خاني عندي تي accountability حتى ان تكون له ابزناي transition مسؤول قطباوي عبيت كله إرتراوي زساتفو ناي عبيت هاجرن سوشيالي ايكونوميكالي كله زتقلل قال كفت مانيفستو ناي سنتين وطنينا تقدمنا تبلنا زلنا ريكوغنايز نخنجبرو نتي واننت ناي مريت الله
ካልእ ብዓብኡ ንኩሉ ዝፈልጦ ማለት እዩ ኤርትራ ነፃ ወፂኣ ኣብ 450 ሃገሮም ገዲፎም ክሳብ ሕጂ ኣብ ረፊጂ ካምፕ ዝርከቡ ዘለዉ ማለት እዩ ናቶም ራይት ናይ ምምላስ ቦትኦም መሬቶም ነዚኣቶም ከዓ ክረጋገፀሎም ካልእ ኩሉ በቲ ማዕርነታዊ ፍትሓዊ ዘለዎ ዝኣመናሉ እቶም ግሩፕ 1 ዘቕረቦ እቲ ናይ UN Human Rights Article 35 ኩሉ ዘጠቃልል ንኩሉ ፓርቲሲፔት ዝገብር ክኸውን ኣለዎ ብዝብል እዩ so point ኣሪበልኩም ኣለኹ I hope I was clear ኣብዚኣ ይወዳእ ኣለኹ ቅድሚ ምውዳእይ ከምቲ ዝፍለጥ ሓንቲ ጥቕስላ ኩሉ ግዜ ኣብዚ ከም ናይ ኮሚኒቲ ብሓንሳብ ንስራሕ ንብል ነዚ ንኽዕውተካ ኩሉ ግዜ ሓንቲ በሂል ኣላ ንሕና ውን ርኢና ኢና if you want to walk fast walk alone ይብል but you won't leave any impression you always will be alone ማለት እዩ but if you wanted to walk far walk together so I will call everyone here let's walk together yeah Nele thank you okay يغني لنا كبرت حفتي okay قال اي دكتور قبر جخ والله يا سيفكم زلكم مايك حزه كبر حف مايك حزه وي دكتور قبر وي كاني يا سيف اسمر 10 شمنت كاتي غزلها يا سيف حف هلا حدا سكولني حوات سمعوني تلهم حدا اوكي يغني الله thank you بطعمي زوم اسغنكم عمنا حفتي بطعمي صبوق اقريبيو يغني لنا كومون حوسنغال تي اتقلالي حساب زهابو in a nutshell أقربوا يو قرم أنا جن بمجمريا شمي كفالتكم أنا يسيف أسكورمي بحال هاي سكول أب أسمارا ودي دحريو أبشو ودن 4 عامات تقميت أمالتيو أي فتحون سكالارشيب رخيبا سمين أمريكا أمريكا مالتيو أب سمين أمريكا scholarship ودي مالتيو تيناي bachelor degree I'm a medical technologist Vanderbilt University نعسران 4 عامات سريحة تيناتي speciality generalist خوينو جن ناتي focus hematology ناي دم كوينو أبتي مايكروسكوبيو تي درجة وزح جزء زحفو نسخة to detect زخوني abnormal cancer cells مالتيو Vanderbilt University one of the 19 best hospitals in the nation مالتيو بسمين أمريكا ازي تي دحر بايتا ناي تمرتاي كوينو كالي اب تقاوم دنبيخ اب كلتشحن كلتن اكتيف كويني اب دليتي فتحي كي قارصكو يقالس نير مالتيو اب استفلالي صفحي مرحنت سريح مالتيو زيا تا دحري بايتاي كوينا اني ابزي ناي مصنعة اكل كاتخلخو زي ناي بولقي توكي زغبرو زلخو مالتيو نسخا زي سنيت زي ناشنال هارموني زبل بدنفر مانفلت كله زحقفه هيومن رايتس اكتيفيست سيفيك اورجانيزيشن
opposition groups كل ذا حقوفه ስለ ዝኾነ ኣነ ከም ውልቀይ ተወኪለ ኣብዚ ብዞም ሰባት እቲ ዝገብርዎ ቅዱስን መሳጥን ስለ ዝኾነ እቲ ዓቕመይ ተመክረይ ከበርክት ምዞም ኣሕዋት ኢድን ጓንትን ኮይነ ዝሰርሕ ዘለኹ ማለት እዩ እታ ቀንዲ ሕመረታ እቲ ናይ ግሩፕ 2 እቲ ሮድ ማፕ ንሕና ሳብ ኮሚቲ ግሩፕ 2 ከምቲ ሰንጋል ዝበለኩም ንኩሉ ሕብሪ ዘንጸባርቕ እቲ ብምሉኡ እቲ ዝምስጠካ እቲ ናይ ደንቨር ማኒፌስቶ ኤሪትራ ዝጨኑ ስለ ዝኾነ ብጣዕሚ ትምሰጥ right away you feel at home ምክንያቱ everybody is represented not just to fill a gap ንምምላእ ዘይኮነሲ ብምሉእ ተሳታፍነት እትሰብ ይስተፍ ማለት እዩ በዚ ናብ ከኣቱ ክሕግዞም ብዝተኻለን መጠን እቲ ኣብ ውድባት ዘሎ ከዓ ኣጽቢብካ ሓደ ተሪር ዝኾነ ኣምብሬላ ምግባር ቅዱስ ተግባር ስለ ዝኾነ ብዝኻለና ዓቕመይ ብዚ ኣቴ ማለት እዩ ቀንዲ ሕጂ ኣነ ንድሕሪት ኣይመልሰኩምኔ ቃልሲ ህዝቢ ኤርትራ ካብ ዝጅምሩ ኣትሒዙ ካብቲ ውሽጣዊ ቅርሕንቲ ኣይተለቓቐን ሱሳታት ሰብዓታት ሰማንያታት ናኡ ግን ኣይወስደኩምኔ ወላ ድሕሪ ነፃነት ከማን ኣይወስደኩምኔ ምክንያቱ ንሱ ነተመራመርትን ታሪኽን ንኽጽናዕ ንጎድፎ እቲ ጽቡቕ ይዕቀብ እቲ ጌጋታት ዝነበረ ከዓ ኣብ ሰነድ ይተሓዝ ንኸይድገም ከዓ ንእርሞ ማለት እዩ ሕጂ ግን ካብ 2002 ዘሎ ተቋመ ደንበ 17 ዓመት ስለምንታይ ፍልልና ኣጽቢብና ሓደ ክንከውን ዘይከኣልና ነዚ ኣርሜናዊ ስርዓት ብኸመይ ክንምክቶ ዘይከኣልና ሕጂ ኩላህና ኣነ ዓብ ክብሪ ዘለኒ ኣቦታተይ ካብ ድሕሪታት ሒዞም ሱሳታት ሰብዓታት ክሳብ ሕጂ ዝቃለሱ ዓብ ክብሪ ለኒ ንሱ ከዓ ተቃሊሶም ግን ልጓም ኣይተገበሮን ትጠንቂ ቀልጢፍካ ተኣረመን እሱ ግን ድሓን ንሰነድ ይግደፍ ከም ዝበልኩኩም ንመጽናዕቲ ኣካላት ክንጎድፈና ንሱ እቲ ኢንተርናል ኮንፍሊክትስ ጠጠው ኣይበለን ማለት እዩ ሕጂ ካብ 2002 ስጋብ ሕጂ ዘሎ ግን ኩላህና እቲ ድሌት ኩልወና ክእልል ትኩንነት ግን ጽቡቕ ተግባራይ ነተግብሮና ኣለና ንኽሕኹሕ ኣለና ማዕጾ ኩሉ ተቋማይ ደንበ ክሰርሕ ዝደልዩ ይኽሕኹሕ ማዕጾ ይኽሕኹሕ ንኽሕኹሕ ባህልና ያታና እንዳተጋሃሰ ከሎ እዚ ኩሉ ሰብ ባሕርን ጣሕል እንዳጣሓለ ከሎ ንሕና እዚ ክንፍዳእ ኣይግባእናኒ ነይሩ ግን መኻሊፍ ኣጋጢሙና ነዚ ግን ማዕጾና ታ መፍትሕ ግን ክንረኽባ ኣይከኣልና ታ መፍትሕ ስጋብ ሕጂ ረኸብናያ ስለዚ ነዛ መፍትሕ ሕጂ ክንረኽባ ክንክእል ኣለና ምክንያቱ እቶም ዓበይቲ ዘለኹም ተቃሊስኩም ኢኹም ክብረት ኣለና ክብረት ኣለኒ ሕጂ ግን ወላ 60 ኹኑ 70 ኹኑ ተሪፍኩም ዘለዉ ሕጂ ገሌና ሽኮር ገሌና ደንብዝሕ ዘለና ሰቢና ግን ወላ ቃታ خلاشين مملأ ኢልና ስጋ መስዋዕትነት ክንከይድ ኣለና ጌጋታት ነይሩ ሕጂ ግን ካብ ደቂቕ ናብ ካሊት ኣብ ጠልጠል ዝኣተወትሉ ግዜ ሃገርና እቶም መንእሰያት ከዓ ክንሕተት ኢና ድሕሪ 5 ዓመት 10 ዓመት እንታይ ከም ዘጋጥመና ይንፈልጥን ኢና ክንርኢ ክንክእል ኣለና እንታይ ጌርካ ኣብዚ ግዜ ክንበሃል ኢና
ስለዚህ እንታይ ጌርካ ንኸይንበሃል ሕጂ ስራሕና ክንዋፅእ ኣለና ምክንያቱ ኤርትራ is at crossroads ነገራት ክቀየር ንሪኦ ኣለና ንሕና ኢደይ ኢዳልካ ፍልያትና ኣፅቢብና ኣብዚ ሓደ ነገር ክንገብር ክንክእል ኣለና ምክንያቱ ታሪክ ክሓተና እንታይ ትገብሩ ነርኩም ቶም መንእሰያት ኣብዚ ዕድመ እዚ እንታይ ትገብር ነርካ ክንበሃል ኢና ኣይሰውዓል ኩሉን ስቁኢል ሓሊፉን ክንብል የብልናን ሕጂ ኢደይ ኢደልና ንጣማጠመሉ ግዜ እዩ ፍልልያትና ኣፅቢብና ኣብ ከምዚ እንድሕር ተዋሲእና ንስርዓት እዚ ይኣክል what's next organized ዝኾነ ሓይሊ የድልየና ኣሎ መጽናዕቲ ተሰነደ ኮይኑ ግሉጽ ዘለዎ ተሓታትነት ዘለዎ fully transparent and accountability ዘለዎ የድልየና ኣሎ ስለዚ ዝነብር ኢደይ ኢድና ክንብል ኣለና ምክንያቱ ግዜ ይጠልበና ኣሎ እቲ ሞመንተም መጽልና ኣሎ ከመይ ጌርና ኢና ንሓቅፎ ከመይ ጌርና ኢና ንኣስሮ ግን ናይ ነፍስ ወከፍ ኤርትራዊ ሓላፍነት እዩ ማለት እዩ እዚኣ ብሓፂራ ከብለኩም ይደሊ እቲ ታሽሙ ግን ንድሕሪት ኣይኩመልሰኩም እኔ ምናልባት ብሕቶን መልስን ክንገብሮ ንኽእል ኢና እታ ናይ ta main focus na group 2 እንታይ ኣታናትና ta core in a nutshell natna ሓላፍነት ማለት ያ ና group 2 group 1 group 2 group 3 እንዳበለ ስለዝኸይድ ንሕና clearly to identify issues and methodologies needed to ensure national harmony and unity and then to create an organized opposition force in order to destroy the dictatorial system in Eritrea. Izi nutsurun wuhlulun ጥበብ ተጠቂምና ከመይ ጌርና ሃገራዊ ስኒት ሃገራዊ ሓድነት ንፈጥር እዚ ጥርኑፍን ጥሙርን ስልጡንን ተቃውሞ ደንበ ከመይ ጌርና ንፈጥር እዚ ምስ ገበርና ኢና ከዓ ነዚ ስርዓት እዚ ካብ መሓውር ክንብቶ ንኽእል እዚኣ ታናትና ሜን ቴማ ናይ ግሩፕ 2 ማለት እያ እዚ ንኸይንገብር ግን እንታይ ዕንቅፈና ኣሎ ንዝብል ከዓ እቲ ቀንዲ ምንጪ ናይ ዘይምርዳእና እቲ ቀንዲ ጠንቂ ንሓድነትና ስኒትና ኣብ ሓደ ኮይና ንኽንሰርሕን ንቅድሚት ንኽንስጉምን ዘይገብሩና ዘለዉ እንታይ እዮም ሕጂ ኩሉ ግዜ ነቲ ኮዝ ንሕና እቲ ግሩፕ 2 ቀንዲ ዘጽናዕና እቲ ኮዝ ኦፍ disunity and disharmony in the justice loving movement ማለት እዩ እንታይ እቲ disunity ዘምጻልና ዘሎ ታብ ሓድነት ዝዕቅፈና ዘሎ ወይ እቲ ስኒት ክንገብር ዘይገደና ዘሎ ሕጂ ካብቲ ሓደ እቲ ቀንዲ hammer out ዝገበርናዮ after a lot of discussion ማለት እዩ ካብቲ ጠንቂ what the cause ናይቲ ኣብዚ ዘይብፅሓና ስጋብ ከምዚልና ዩኒፋይ ክንከውን ዘይከኣልና ስለዚ እቲ መፍትሕ ኣይንረኽቦን ኣለና ንብል ኣለና ንኹሕኩሕ ኣለና መፍትሕ ግን ክንረክብ ኣለና ድሕሪ ዝኹሉ 30 ዓመት ቃልሲ እዚ ክንፍደ የብልናን ስለዚ ነቲ ቀንዲ ረቑሓ ዝኾነ ክፍትነ ክተቕስ ሓደ ሸሞንተ ዝኾና ኣለዋ ዝቐመጥናየን ማለት እዩ ከም ግሩፕ 2 እቲ ቀንዲ ጠንቂ አንነት ኣብ ሰባት ምህላው አንነት ኣነ ዝበልኮ ይሰማዕ ዘይምክብባር ጽኒልካ ዘይምስማዕ እዚ ሓደ ካብቲ ቀንዲ ማለት እዩ ትሕት ክንብል ክንክእል ኣለና አንነት ንወላ ሓደ ይጠቐመ አንነት ኣሎ ናይ ለገስ ኣሎ ትቁርቁስ ናይ ጀባ ሻዕብያ ኣሎ ካብዚ ክንወጽእ ክንክእል ኣለና ካልኣይ ናይ ስልጣን ህርፋን እዩ እቲ ናይ ስልጣን ህርፋን ንሪኦ ኣለና
ambitious بسرح كسواصا ክትከል ኣለካ እምበር ኣብ ስልጣን ምስ ሓንሳብ ኮፍ ምስ በልካ ኣብቲ ናትካ ኮምፎርት ዞን ካብኡ ክትወፅእ ኣይደልን ኢኻ ወላ 10 ኹን ወላ 6 ኹን ውድብ እዩ ዝፅዋዕ ካብቲ ኮምፎርት ዞን ክትወፅእ ዘይምኽኣል ከዓ እቲ ኢንሴኪሪቲ እዩ ስለዚ ንሕና ነዚ ክሊርሊ ክንፈልጦ ክንክእል ኣለና ምክንያቱ ካብቲ ኮምፎርት ዞን ወፂና we have to get out of the box ንሕና ሓድነትና ነረጋግፅ ምስና ዓቢ ጥራይና ካብ ውድበይ ውድብካ ወፂና we have to think large ስለዚ እዚ ናይ ስልጣን ህርፍ ካልኣይ ታሽሙ ዝገበርና እትሳልሳይ ኣብ ክንዲ ኣብ ሓሳብ ምትኳር ምቅዳም ምርዓም ኣብ ውድባዊ ፀግዒ መሓዝ ኣብቲ ሓሳብ ኣክንታሽሙ ዝገብር ኖ ውድበይ ዝበለታ ማለት እዩ እዚ ልክዕ ከምቲ ናይ ኮምፎርት ዞን ዝበልናያ ማለት እዩ ኣብ ሓሳብ ፎከስ ክንገብር ኣለና ኣብቲ ውድባዊ ፀግዒ ክንሕዝ ከለና ግን ኣብቲ ሓሳብ ፎከስ ኣይንገብር ኢና ዘለና እቲ ቀንዲ ክነተኩሮ ዘለና ኣብ ሓሳብ እዩ ስለዚ እዚኣ እታ ረብዓይቲ ከዓ ኣብ ዲሞክራሲ ዘይምእማን ማለት እዩ ዲሞክራሲ ዘይተኣምን ንሕር ኮንካ እዚ ኩሉ ሳዕቤናት ዝመጽእ ዘሎ ማለት እዩ ምክንያቱ ሲ ታይም ሊሚት ኣሎ ታይም ላይን ኣሎ ግዜኻ ምስ ኣኸለ ክትወርድ ክትክእል ኣለካ ህዝቢ ዘተኮረ ክኸውን ኣሎ እቲ ናትካ ታሽሙ ውልቃውነት ክኸውን የብሉን ስለዚ ኣብ ዲሞክራሲ ክንኣምን ኣለና እቲ ሓምሸይቲ ከዓ ተቐንዲ ከም የሴፍ ማለት እዩ ፈላጥ ኮንካ ምቕራብ እዚ ሓደ ካብቲ ዓብይ ፀገም ናብ ተቃውሞ ደንበ ዘጋጥም ዘሎ እሞ ከዓ እቲ ዓቕሙ ብጣዕሚ ድሩት ከሎ ከም ፈላጥ ኮንካ ምቕራብ እዚ ሓደ ካብቲ ጠንቂ ንቅድሚት ከሰጉመና ዘይኽእል ማለት እዩ ምክንያቱ እቶም ዓቕሚ ዘለዎም ሰባት ሳይለንት ማጆሪቲ ኮኑ ፊር ኣሎ ሕጂ ንሕና ዲቴክት ክንገብር ክንክእል ኣለና ዓቕሚ ዘለዎ ሰብ ከሰጋግረና ዝኽእል ሰብ በሊሕ ሰብ you have to detect them እዚኦም ክወርሑና ይኽእሉ እዮም እዚኦም ከብፅሑና ይኽእሉ እዮም ንሕና ኣብዚ ናይ ሕልና ተቃለስቲና ስለዚ እዚታት ብክሊርሊ ክንሪኦ ከም ዘለና ማለት እዩ እታ ሻድሸይቲ ፀላኢኻን ፍታዊኻን ኣነፂርካ ዘይምፍላጥ ኣክንዲ ናብቲ ቀዳማይ ፀላኢና ነተኩር ናብቲ ካልኣይ እቲ ብዘተ ክፍታሕ ዝኽእል ናብቲ ካልኣይ ፎከስ ንገብር እቲ ቀንዲ ኮነተኩሮ ዘለና ግን ፎከስ ንገብሮ ዘለና ግን እቲ ቀዳማይ ፀላ ኣሎ እቲ ብዘተ ዝፍታሕ ብዲሞክራሲ ክንፈትሖ ንኽእል ኢና ስለዚ ፀላኢኻን ፍታዊኻን ኣነፂርካ ዘይምፍላጥ ካብቲ ሓደ ጠንቂ ዘለለና ማለት እዩ ሻባዓይቲ ማእዝን ካብ ምጥፋእ ማእዝን ከተጥፍእ ከለካ ብጣዕሚ ይሕማቕ ንሱ ከዓ እቲ ቀዳማይ ነገር ፎከስ ሕጂ ከዓ ናብቲ ፀላኢ ትገብርን ማለት እዩ ድሑር ዝምባለታት ለቕልዮ ሃይማኖት ክኸውን ይኽእል ኣውራጃ ክኸውን ይኽእል ቀቢላ ክኸውን ይኽእል ንሕና ንኤርትራ እንታይ ይጠቕማ ኢልና ክንሓስብ ክንክእል ኣለና ንኤርትራ እንታይ ይጠቕማ ኢልና ንሕና ሓሲብና ኩሉ ይኸውን ስለዚ ብዝኾነ ታሽሙ ክትከውን ትኽእል ኢኻ ውዳቤታት ክህልወካ ክእል ግን እዚ ንኤርትራ እንታይ ይጠቕማ ኢልና ክንሓስብ ክንክእል ኣለና ጠላዒና ከዓ ብልክዕ ገምጊምና ክንፈልጥ ኣለና ማለት እዩ እቲ እታ ሻምነይቲ ደቂ ኣንስትዮ መንእሰያትን ዘይምስታፍ እዚ ሃጓፍ ፈጢሩልና እዩ ደቂ ኣንስትዮን መንእሰያትን ግድነት ተካእቱ ክኾኑ ኣለዎም ክመርሕዎ ከዓ ኣለዎም እሱ ናተይ እምነት ከም የሴፍ እዩ እዚ ከዓ ንሕና እታ ቀንዲ ስራሕ ከምዛ ናይ ሲኒት ማኒፌስቶ እዚ ናይ ስታዲ ግሩፕ ከመይ ጌርካ ኢምፓወር ትገብሮም ንመንእሰያት ከመይ ጌርካ ኢምፓወር ትገብረን ነተን ውድባት ከመይ ጌር ፍልልያትካ ተፅብቦ እዚ ስለ ዝኾነ ግን እቲ ኦቨርዌልሚንግ ማጆሪቲ ናይ ደቂ ኣንስትዮን ናይ መንእሰያትን ተሳታፍነት ክህሉ ኣለዎ ስለዚ ተጠቂ ናይ ደቂ ኣንስትዮን መንእሰያትን ዘይምስታፍ እቲ ሓደ እዩ እቲ እታ central cause نزون كلن تتقال اتي non transparency non accountability
ዝብዘሎ እቲ ዘይጉልጽነትን ዘይተሓታትነትን እዚ ካብዚ ኣታትነት ክህልዎ ኣለዎ ዝኾነ ነገር ዝስራሕ ትራንስፓረንት እንድሕር ዘይኮይኑ ብዙሕ ነገር ኢና ንኸስር ስለዚ ኣብዚ ፎከስ ዝገበረ እዩ እቲ ናትና መጽናዕቲ ነይሩ እቲ ናትና ሜይን ፎከስ ግን ከመይ ጌርና ሃርሞኒ and unity ንፈጥር እዩ እቲ ስኒትን ሓድነትን ዝበልናዮ እቲ ስኒትን ሃገራዊ ሓድነትን ንብሎ ዘለና እዚ እዩ ከመይ ጌርና ንፈጥሮ እዚ ትናትና ሜይን ፎከስ እቲ ኦብጀክቲቭ ከዓ ንሱ እዩ ነዚ ንሕና ሜይን ኦብጀክቲቭ for unity and harmony ክኸውን ዝኽእል ካብ አንድነት ክንወፅእ ኣለና ambitious ክንከውን የብልናን ኣብ ሓሳብ ክነተኩር ኣለና ኣብ ዲሞክራሲ ክንኣምን ኣለና ዓቕምና ክንፈልጥ ኣለና እቲ ናትና ሜይን ፎከስ ከዓ ቀዳማይ ካልኣይ ፀላኣይና ክንፈልጥ ኣለና እቲ ዝፍታሕ ብቐሊሉ ዝፍታሕ ምሳኻ ተቋመ ደንበ እንድሕር ኮይኑ ኮፍ ኢልካ ኣብ ጣውላ ትፈትሕካ እቲ ቀዳማይ ግን first and foremost አረሜናው ስርዓት ከመይ ጌርና ከም ግሒትና ክንወፅኦ ካብ ሃገርና ኣብ ሓደ ኮይንና ከመይ ጌርና ከም ንቃለስ ኣብዚ ፎከስ ክንገብር ኣለና እዚኣ ኢነናት ሸልያ ድሓር ብሕቶን መልስን ክንምልሶ ንኽእል ኢና ኣብዚኣ ወዲእ ኣለኹ የቐኒለይ ይሕዋት ብጣዕሚ የዘመስግነኩም ብሕድር ጀጋኑ ነዚ ዕድል ዝሃቡና thank you اوكي انا لنا كبر حو دكتور قبر اللي خلو دكتور قبر اللي خلو دكتور قبر اللي خلو يا الله اسمع كله تسمع قبر الله ده الله انكم الله خاولكم نمو اذا بالتوكوا يلا خاني لهنن ديا حن كنراخب إلى الحين كريعة يسرح بزخرة كما يوعلكم كما يحديركم كما يمسيكم كلكم مالتيو مخنيات عالم زلو سبس لزكافات لسكم يتي زقبع مالتيو مجمرة أنا مقاعد أمال قوان فتح لكم نتم تصومو روحيس تنسعي قبرو نزبي ارترا مالتيو نقول لهنا نتم مؤمنان بفلاي كم تقول لك زي زبهال لازم صتاي ما مجمرة خمس جنب أنا الله تانديا مالت نديو بزغنا نقول لهم ما بزي نتفتح زي تساتفو بصت حوات كمسجني دلي بفلاي كأبتا أنا زنور كوا بجلة قصر خلتي نقول لهم حجة بفلاي ني حفتنا أمنان ني حاونا يسيفن كمسجنا مدلي سنقال كأب عبي الله مالتيو نقول لهم مسجنا بصحهم بخلاي درجة نزي جزاك كمسجنا دلي كل جزء 5 تجوروا مالتيو حجي كوا أنا الجيس له حجي كان بزراب نام مصحف يا خيد له أبتصحفي تكاهتل تكون تسمع جبر مالتيو مغريات متخخ عندي حجي رئيخا كمو ما فيهم بزحات تكيخهم علىهم سلازي زبخرا بزح نجار كم زي اللي يزردع كمسجنكم كعيد لنا تقولوا تجوروا قال سمالتي أنا إيش ما يقبل مسكال حتى ناس جوروا مريم زبال كل جزء سلت فلت نسبة على مزراب بزح جزء مخناتو تاجزء وانت خيد سلزلع نابو بزح يخيدني مالتي سلازي حتى بغطى نبتي نايلهم زعما كخيد مو كم زي كقلت أنا حي أتحازو أسرو مالتيو مالتي رايز قيلو تلتل زبالة متان كي يخون إتي نبعلو زي مرح كارتا زي نبوي إن تلتل يكونن كمتي حونا سنقال زبالو مالتيو كله أساسر تتحازي مالتيو إذا أنا زبالو خاني مزي حجي حفتنا أمنان حونا يسيفن كبلوت صنحو مقات ألتاناتهم تأساسري حجي السوق تأسروا لكم مالتيو حجي بصفي حنتايو نزبي ارتران نوح تقالسي مو بزح خفيلو هقراو ناتنت زيجبت مخانو بدحر إيجن كم تتألمي زي ألام قجل لكم تألمو حجي بساعات زي حزبي ارترا تأقمكم زرلو
ጥራይ ዘይኮነሲ እታ ኤርትራ ትበሃል ከም ህዝብን ከም ሃገርን ናብ ምጥፋእ ገጻው ክትከይድ ዝኽእል ተኽእሎታት ቃላቀል ምህላው ያ ሓፍትና ኣምና ገሊፃ ማለት እሞ እቲ ስርዓትስ ከምኡ ኮነ እሞ ተምተረፍና እንታይ ደኣ ማኢድና ንዝብል ሕቶ ከዓኒ ሓውናየስ ነቲ ሕቶ ክንፈትሖ ዘይከኣልና ክንውድሆ ዘይከኣልና ብሰፊሑ ሓቢርና ክንቃለስ ስለ ዘይከኣልና ሒሮም ክቃልሱና ዘይከኣሉ ከዓኒ ብዝርዝር ኣቐሚጥዎ ኣሎ ማለት እዩ ስለዚ ሓደ ካብቲ ናይ ሓውናየስ መተኣሳሰሪ ክኸውን ዝኽእል ምዝሒድ ዝብሎ እንታይ እዩ ስለምንታይ እዩ ደንበ ተቃውሞ ብሓፈሽኡ ዋላ ደንበ ፍትሒ ብሓፈሽኡ ማለት እዩ ፋሒሉ ዘሎ ክጥርነፍ ዘይከኣለ ንዝብል ሕቶ እቲ ሓናቂ ዝኾነ ማለት እዩ ነው ናይ ብሓቂ ኣብ ደንበ ተቃውሞ ምትእምማን ስለ ዘየለ እዩ ዝብል ሕቶ ወይ ከዓኒ ርኢቶ እዩ ስለምንታይ ምትእማን የለን ኢልካ ሕጂ ክትሓትት ትኽእል ኢኻ መልስ ማለት እዩ ስለምንታይ ምትእማን ተሪፉ ባካ ዘየለ ንዝብል ሕቶ ማለት እዩ ብዙሓት ምክንያታት ክኾኑ ኩሎም ተም ቀንዲ ግን እንታይ እዩ ግልጽነት የለን ኣብ ደንበ ተቃውሞ ወይ ከዓኒ እዚ ሓላፍነት ምውሳድ የለን ዝብል መረዳእታ ኢና ንረክብ ማለት እዩ እቲ ካልእ ካብኡ ዝነቅል እዩ እንታይ ሕጂ ምጥርጣራ ስለ ዘሎ ሰብ ንንሕድኡ ስለ ዘይተኣማመን ኣብቲ ካልእ እምነት ስለ ዘይብሉ እዚ ሕጂ ነዚአን ኩለን ዝኣስረ እንታይ እያ ግልጽነት ተዝህሉ እቲ ሰብ ምዃኑ እውን ትፈልጦ ኢኻ እንታይ ከም ምዃኑ እውን ትፈልጦ ኢኻ ብዝያድኡ ክርዳእ ትኽእል ንድሕር ገይጋ ንድሕር ኣለውን ብዛዕባ እቲ ገይጋ ተራዲእኻ እውን ኣብ ምርዳእ ክትበፅሕ ስለ ትኽእል ብሓደ ክትመፅእ ትኽእል ኢኻ ንኻልእ ኣየምፅእን ማለት እዩ እቲ ካልእ ንንገብሮ ነገር ሓላፍነት ዘይንወስድ ምዃንና እዩ ማለት እዩ ስለዚ እታ ኣካውንታብሊቲ ትብል ወይ ከዓኒ ሓላፍነት ምውሳድ ኣገዳሲት እያ እሳ ስለ ዘየላ ሕጂ ናበይ ከይዱ ማለት እዩ ናብ ምብትታን ከይዱ ፋሒሉ ዝንሪኦ ዘለና ማለት እዩ ሓደ ዓይነት መደብ ፕሮግራም ናሃሎ ከንሱሲ ኣብ ነንበይኑ ሓዊስሕን ስለምንታይ መኹም ዳ ኮይኑ ንድሕሪካ ዋል ነዚኦም ክሰርሕ ይኽእል የብለካ ስለምንታይ ምትእማን ስለ ዝጎደሎ ማለት እዩ ሕጂ እሞ እንድሕር ደኣኒ ደቃውሞ ኣብ ሓደ መፅኡ ክቃለስ ንደልዮ ምክንያቱ ናይዛ ስራሕና እንታይ ድያ ምውሃሃድ እንድያ ማለት ሃገራዊት ስምምዕን ኣብ ህዝብና ክፍጠር ሞ ሓቢሩ ህዝብና ክቃለስ እንድዩ ሕጂ ናብዚ ክወስድ ዝኽእል መገዲ ክንሕንፅፅ ኢና ፈቲና ስለዚ እዚ እንድሕር ኮይኑ እቲ ምንጪ ናይ ፀገምናሲ እሞ ነዚ ክንፈትሕ እንድሕር ዳ ኮይና ኣብ ደንበ ፍትሒ ክትኣታቶ ዝግብኦ ነገር እንታይ እዩ እዚ ግልጽነትን ተሓታትነትን እዩ ማለት እዩ ስለዚ ናይ ግልጽነት ተሓታትነትን ኩነታት ኣብ ደንበ ተቃውሞ እንታይ እዩ ዝመስል ሕጂ ክንርኢ እንድሕር ዳ ኮይና መጀመርያ ክስመረሉ ዝግብኦ ግን ምናልባት ወቀሳ ጥራይ ከይኸውን እዞም ኩሎም ኣብ ደንበ ተቃውሞ ዝነጥፉ ሓይልታት ማለት እዩ ንዓኹም ወሲኸ ማለት እዩ እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ ሲ ሃገሮምን ድሌቶምሲ ኣብ ኤርትራ ፍትሕን ዲሞክራሲን ንኽረጋገፅ እመኒ ኤርትራ ካብዚ ሕጂ ገጢምዋ ዘሎ ፀገም ንኽትወፅእ እዮም ዝደልዩ ባህጎም ንሱ እዩ መዓልቲ መዓልቲ ዝፅዕቱ እውን ከምኡ እዩ ግን ብሓደ ንድሕር ዘይተቃለስካ ከዓኒ እቲ ኣይኾነልካን እዩ ኣይተኣኻኸበልካን እዩ ኣይንጠራቐብ እዩ ዓቕምኻ ተበታቲኑ ፀላእኻ ብቐሊሉ ከጥቅዓካ ስለ ዝኽእል ክሳብ ሕጂ እዚ ክፅዒ ይከኣለን ማለት እዩ ግን እቲ ባህግን ድሌትን ከም ዘሎ ክነቐምጥ ኣለና ማለት እዩ ስለዚ ምስጋና ከዓ ይግብኦም ክንብል ይግባአና ምክንያቱ ብዙሕ ህዝቢ ኤርትራ ስቕ ዝበለ እውን ስለ ዘሎሲ እቲ ዓቕምኻ ወስ ምባል ንባዕሉሲ ክሕግዝ ይኽእል እዩ ምናልባት ሓደ መዓልቲ ዝፀገምና እዚ ክፍትሓልና ስለ ዝኽእል ክፅዕልና ስለ ዝኽእል ሓቢርና ክንቃለሰሉ ንኽእል ንዑ ንምግባር ኢና ሕጂ ንሕና ተበጊስና ማለት እዩ ስለዚ እቲ ራዕን እቲ ድሌቶምን ንሱ ምዃኑ ክነስምረሉ ይግባአና ማለት እዩ ስለዚ ናይ ዲሞክራሲ ኣብ ኤርትራ ምምፃእ ድሌትን ባህግን ከም ዘለዎ ድሕር ተረዳእና ዲና ሕጂ ኩላህና እቲ ድሌትና ሓደ እዩ ሓደ ድሌትና እንድሕር ኮይኑ ከመይ ጌርና ኢና ኣብ ሓደ ክንጥምሮ ንኽእል ዝብል ሕቶ ክንርኢ ኣለና ኮይኑ ግን እንታይ እዩ ማለሲ
بحفش عندي خاطب زلخا ولكن بزعبا زي حجي زبلو زلخو تدليتن بهجن اللوم اب إرترا فتح ديمقراطيا كمصيام زدليو نبلو زلنا معناتيو بمنتع خطعقنو ወይ كعني كومو مخانس بمنتع خطفلق خمني كمان نزبل حتو انتي صقم علنا بزح ناي قلصنت قدلت علوو نسي ناوي يخمص معناتي نو حجي كبوليتيكا بروجرام زي يقولون حيلتات بزحت كخون يخوليو من علو من يبلون يتفلتن ولا انت هلو من نابزبي زوات ويك بهزبي زفلت بوليتيكا بروجرام ويك يعني كال دوكيومنتاتهم نهزبي قلت سلازي كونه كل دايكم زلو ممكن تفلت اي تخلنها سلازي ناي كومص اقمكم زلو مينا نفلت مالتي سلازي ولا تم زي بلوم سيبلو من دم تمالهم زبهالون قلت ابزي قدلي مالتي حجي اتي خالق انتايو እቲ ውሽጣዊ ምሕዳር ናይተን ንብለም ዘለና አካላት ማለት እዩ ውሽጣዊ ምሕዳር እንታይ ከም ዝመስል ህዝቢ ይፈልጥ እዩ ብኸመይም መዓልቲ ህይወቶም ዘመሓድርዎ ዝብል ማለት እዩ ማለሲ እንታይ እቲ ውሽጣዊ ሕግታት ስለዚ ንህዝቢ ግልጽ ክገብሩ ይኽእሉ ዝብል ሕቶ ማለት እዩ ስለዚ እዚ ክንፈትሕ እንድሕዳ ኮይና ግልጽነት ክህልዎ ስለዚ መደባቶም ፕሮግራሞም ንህዝቢ ከቅርብለዎም ማለት እዩ በኻላ ብዛዕባ ፋይናንሳዊ ሓገዛት ካበዮም ዝረኽቡ ወይ ከዓ ፋይናንሳዊ ኩነታቶም ከመይ ዝመስል ዝገልጽ ማለሲ የለን ሓደ كنسمرلو نخل نجد حلال خوين مالته حساب ماني إذن الله عز وجل بدن بفتح الزنا فحيل تاسي بمعك أنا زين حرق هياسين إزي بخرني والكاختر تخليها كم من حرق عني قال اسم كحوسن زلوا تخولت أبيبي مالتيو مس قال حبيرن كسر حزلون تخولت أبيبيو زهلاوي حزل لنا يو نخون هلو يجددنا مالتيو سلات تقلل بزبالة ناي قلت إنتن تحتاتنتن حقافات زلو بايتا إيو تدبتو أومو زنتف زلو مالتيو سلازي ناي قلت إنتن تحتاتنتن مهلاو أقداسي يقورو سلازي السوس لازقود لها كم تعبين زي حكي انتهى له بصحات بوليتيكا منقسقاسات نرئي مالتيو كندا له نغركم نيدو بوليتيكا ودباز بحالاوي بوليتيكا سلفتات بحالاسي دنب تقاومو وي كاني انا ارترا بوليتيكا سلفتات بحالاس خنديه قصرن تفلطون انا ايفلطني ناي حق نمزرا منو بصحات كم زلوا كن فلطنا اذن كاني انتايو فلليكم دحرلكايو ملسو ندعي يزخون بزح جزء بزحات سيفيكاوي محبرات كم زلوا يفلت إذا سيفيكاوات محبرات من عمرت بزح حدا قداي زنطفا كابن بزحات كلها خيلين حجي نمتع نطفتاتن تميرا بحدا زي قلسا كنبل نخلينا مالتيو إذا زبلنا يي إذا قلصنتن كال تعتاتنتن سلازي له بخمزي مخنيات فحز بله هلاوي يزلو مالتيو بزحات ناي سبع مسألة تطابقت محبرات كم زلو نفلت إنا بزحات ناي ميديا تكالات كم زلو نفلت إنا حجي اتي الدولي ازلو بإرترا فتين ديمقراطي عند حدا خوينو نمنتا ان عقمتاتنا واحدا بحدا زي سرحة نبل ناي تلفزيون نقولو ناي راديو بولو يكال 24 ساعات كفول كنسو زغانا سبق تقوملو مداخل عليه سقيلو زباخن عقمتات إرتراو عقمونا اللو مالتي سلامتاي موهاد سلازقود له مالتي حجي مفالا لا يخلو ديو مالتي كبول زغانا مفالا لا يخلوكم دحر الكايم كعني نعيب مالسي مالسو انتايم نالسي ندعي actually انتايم مفالا ليهم دحر الكا ازي مفالا لينا ونكبل خاي يخلونا بزح جزي بيرسونال كون خيلي مالتي سلازي نازي كنفتح ندحدا خوينا انتاي كنقبر لنا زول حتى من تفتينا مالتي سلازي هاغراو سينيت مفتقار ادلاي مخانو إنا سلازي هاغراو سينيت نختفطر نحدا خونكا كن كمالو زغبኦም እዚኦም ሕጂ ብውሕዱ እቲ አንድ ጸገም ኮይኑ ዘሎ ሕጂ እዚ ናይ ግልጽነት እንተሓታትነን ስለዝኾነሲ ዝኾነ ሓይሊ ኣብ ኤርትራ ለውጥ ከምጽ ቃለስ ኣለኹ ዝብል ሓይሊ ከማልኦ ዝግብኦ ብውሕዱ ሲ ተዋሓደ ዝበሃል ናይ ግልጽነት ናይ ተሓታትነን መዕቀኒታት ከማል ክኽእል ኣለዎ
ምክንያቱም እሱ ከይኮነ ትስምረትን ተሓድነትን ትስኒትን ክፍጠራ ይኽእልን እዩ እንታይ ዝገብር ዘሎ ከይፈለጥካ ክትሕወሰይ ትኽእልን ኢኻ እንታይ ዝገብር ዘሎ ከይፈለጥካ ምስኡ ኮንካ ክትቃለሳይ ትኽእልን ኢኻ ስለዚ ነዚ ጉዳይ እዚ ዘውሕስ ብውሕዱ ማለት ዝበሃል ተዋሓደ ሲ ከማልኦ ዝግብኦ ናይ ግልጽነትን ተሓታትነን መዕቀኒታት ክህልወና ይግብኦ ማለት እዩ ስለዚ እንታይ እዮም እዚኦም እዞም ነብሰ ወከፍ ክማልኡ ዝግብኦም ንብሎም እንታይ እዮም ክርእስ ደሊ ነብሰ ወከፍ ኣካል እየ ዝብሎ ምክንያቱ ውድብ ዲኻ ትብሎ ሰልፊ ድዩ ምንቅስቃስ ድዩ ኣካል ንበሎ ውድብ ክኸውን ይኽእል ሰልፊ ክኾኑ ምንቅስቃስ ክኾኑ ዋላ ውልቀ ባእታዊ ክኸውን ይኽእል እንድዩ ንኩሉ ዝጥቕልል ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ሕጂ ነብሰ ወከፍ ኣባል ደንበ ፍትሒ ከማልኦ ዝግባእ ነው እንተዋሓደ ዝበሃሉ እሲ እንተ ተማልኡ ወይ ከዓ ክማልኡ እንድሕር ክኢሎም ሲ እንታይ ትረብሕኡ እውን ክንብል ንኽእል ኢና ክማልኡ ዝግብኦም ኣለዉ ጾሜ ግን እንታይ ትረብሕኡ ማለት እዩ እንድሕር ዳ ኮይኑ እሱ እንታይ ማለት እዩ ተኣማንነትን እምነትን ኣብ ኤርትራውያን ይሰፍን ማለት እዩ ግሉጽ እንድሕር ኮንካ ማለት ሲ ኩላ በቲንካ እንድሕር ኣርኢኻዮ ስለዚ ጠራጠሮ ምክንያት የብሉን ስለዚ እስኻ ማለት ሲ ዝሕባእ ነገር የብልካን በቃ ቁሉዒ ማለት እዩ ካልኣይ ከዓኒ ሪስፖንሲቢሊቲ እንድሕር ትወስድ ኮንካ ማለት ተሓታትነት እንድሕር ደኣ መልስን ትገብሮ ኩሉ እንድሕር ሓላፍነት ትወስድ እንድሕር ደኣ ኮንካ ሲ እቲ ኣባኻት እምነት ክሕድር ትሰብ ይኽእል እዩ ማለት እዩ ካልኣይ እንድሕር ደኣ ግልጽነት እንድሕር ኣሎ ማለት እዩ ሕጂ ዝተፈላለየ መደብ ዕዮ ዘለዎም ኣካላት ናብ ሓደ ዝጥርነፍሉ ኩነታት ክፍጠር ይከኣል እዩ ማለት እዩ ምክንያቱ ክፃበብ ዘይኽእል ፍልሊ ዘይክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ነቲ ፍልልያት ኣፃቢብካ ብሓደ ክተምፆም ትኽእል ኢኻ ካልእ ትረብሕኡ እንታይ እዩ እዚ ግልጽነት እዚ ሚኒመም ስታንዳርድ ድብሎ ማለት እዩ እዚ ናይ ግልጽነትን ናይ ተሓታትነት እንድሕር ተማሊኡ ፍልልያት ዋላ ፍልልያት እንተሃለዎ ሲ ፍልልያት ኣብ ምፅባቕ ሓጋዚ ተራ ይፃወት እዩ ናይ ብሓቂ ትምትሕብባእ እንዳ ዘላ ተገንበር እንድሕር ኮይኑ ሲ ብግልፂ ኣውሪድካ ባይሳ ኩሎም እንተናኻ ኣብ ጣውላ ኣውሪድካ ሲ ክትዘራርብ ትኽእል ኢኻ ስለዚ ኣነ እምነት እንድሕር ኣለኒ ኣባኻ ዋላ ፍልሊ እንዳሃለወኒ ሲ ምስ ፍልልየይ ምሳኻ ክሰርሕ ይኽእል እየ ስለዚ ነቲ ፍልልያት እውን ክፃበብ ይኽእል እዩ ማለት እዩ እንድሕር ግልጽነት ተሓታትነት እንድሕር ኣሎ እቲ ሚኒመም ንብሎ ማለት እንድሕር ተማሊኦም መን ዝዕኑ ዘሎ መን ዘባላሽ ዘሎ መን ከዝዕሪ ዘሎ ክትፈልጥ ትኽእል ኢኻ ህዝቢ ክፈልጥ ይኽእል እዩ ምክንያቱ ግሉጽ ስለ ዝኾነ ማለት እዩ እቲ ሕጂ ግን ምትሕባእ ስለ ዘሎ መን ጥዒ መን ሕሙም ክትፈልጥ ኣይትኽእልን ኢኻ መን የባላሹ መን ይዕሪ ክትፈልጥ ኣይትኽእልን ኢኻ ሽዑ ዘባላሹን ዝዕሪ እንድሕር ተኸዓ ነቲ ዝዕሪ ትድቦ ነቲ ዘባላሹ ከዓ ትኹንኖ ንሱ እውን ንሱ ስለ ዝፈልጥ ካብ ምብልሻው ማለት ሲ ዓዲ ውዕል ማለት እዩ ካልእ ብዙሓት ማለት ሲ እቲ መደብ ዕዮ ንበሎ እቲ ፕሮግራም ንበሎ ሲ እንታይ ምዃኑ ኣይፍለጥን እንድዩ ግን እንድሕር ደኣ ንህዝቢ ወፂኡ እንታይ ክትርኢ ትኽእል ንሰብኣዊ መሰላት ዝጓነፅ መደብ ወይ መደብ ዕዮ ዘለዎም እንድሕር ኣለዉ ወይ ከዓኒ ኣገባብ ኣካይዳ እንድሕር ኣለዉ ሰል ደቂ ኣንስትዮ ዝጓነፅ እንድሕር መደብ ዕዮ ዘለዎም ኣካላት እንድሕር ኣለዉ እቲ ግልጽነት እንድሕር ኣሎ ኮይኑ ክትሪኦ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ወይ ንሰብ ይዕርይዎ ወይ ከዓኒ ንሶም ንህዝቢ ዘይርብሕ ምዃኑ ሰብ ፈሊጡ ከዓ ፈሊኻ ክትብል ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ሕጂ ፈሊኻ ንኽትርኢ ህዝቢ ንኸለሊ ይሕግዝ እዩ ማለት እዩ ሕጂ ክትሕባእ እንድሕር ደሊኻ ግን እንታይ ኢኻ ትገብር ነዚ ክተማልዕ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ኣብ ድብስብስ ዓለም ኢኻ ትነብር ማለት እዩ ስለዚ እዚ ደንበ ተቃውሞ ኣብ ድብስብስ ዝነብር እዩ ህዝቢ ኣይፈልጥን እዩ ህዝቢ ከዓኒ ኣበይ ኢኹም እንታይ ኢኹም ዘለኹም ክብሎ ዘኽእሎ ዓቕሚ ስለ ዘየጥረየ እቲ ፋሕ ምባል እንዳቐፀለ ይኸይዱ ማለት እዩ ካልእ ምስ ዲሞክራስያዊ ባህርን ኣካይዳን ዝፃረሩ መደብን ስትራቴጂን ዘለዎም ኣካላት እንድሕር ኣለዉ ኮይኖም ክተለልዮም ትኽእል ኢኻ ናፃ እንድሕር ማለት እንድሕር ደኣ እቲ ትራንስፓረንሲ ዝበሃል እቲ ኣካውንታብሊቲ ዝበሃል እቲ ተንክማልዕ ዝግብእ እንድሕር ደኣ ማሊእኻ ማለት እዩ ስለዚ
نهزبي زخاني يحجزوا أنا أيو خدقف أنا أيو خنصق مالتيو تساتفو دق نستيو حدا كبتي عنتو زغلص وي حوات تساتفو دق نستيو نو مسين اب قالسي بحفشو اب تزلعل صفحي مالتي اب مرحنت كمت زدل لاي صنح اب مرحنت تاوي صفحي مالتيو سلازي تريخ حجي مدام عيኦም حدا قلوص كوينو او محدارم قلوص نحدا كوينو مني مرحي منا من تمرحتي ازي نحدا قلوص نحدا كوينو كتري تخيلي خا مالتي حزب ندحريو خاني ني ندي دق نستيو تساتفو نمنسي تساتفو كتحو يخولي مالتي سلازي مالسي بشمون كصوعم سلا تخيل مالتي محبر انتاي نبلا منالبات محبر كاب دق نستيو ندحر زي لمنسي زي لسي محبر عرقتي سوق داخ تكون كومو تكون تخيلي تا ودب ويتا سلف مالتي سلازي كومو تبلا تخيلي خامني يحجز يحجي نتطمرتن نتحدن المفتار مالتي كاله مالسي اندحر قلصنا نحر الله خوينسي مرحتهم كفطروا يخيو مالسي كمرح زي يخيل بقعد زي يقول نحر الله خوينسي اندحر مفلط اندحر كوين حزبي مرحتي كفطر خليت حزبي ناي بحقي قلصنا نحر الله حلافنا نحد اتوسدكم كخا كتمرح اندحر زي كالكا خمرح يكالكم يلكا حلافنا توسيدكا تورد نزبو روحو كاع تركب مالتي حجي ناي قبطش اندحر كوينا كن متحبب عندها تمص عجي حرخن حكك خاتبز حمني تاني رئا ساعات راينا 3 عامات 4 عامات تاب سلطان غير نبلم بتخالقون كوبل ايو سلازي ازي اخ تحكم تخيلها مالتي سلازي بقعات مرحتي نخفطرن نخفرين يخيلي مالتي قال فاينانساو عقمي انت حد عن قلصنا نحرا له خوينو اتي فاينانساو عقمي كابي زمص حجي تعيشملو حميت الله مالتي نو او زيا خمزين دا زيا خمزين قابو توصيخه ولا حسد كون خلي حميت حجي نتي حزبي كاب كدغفكا زخل كل ነገራት كون خلي ስለዚህ ናጽ አንድ حدا ኮይኑ ግን ማለት ጉልጽ እንድሕር ኮይኑ ናይ ህዝቢ ደገፉን ክትረክብ ስቕል ኢኻ ስለዚህ ፋይናንሳዊ ዓቕምካውን ከደልብ ይኽእል ማለት እዩ ካልእ እዚ ግልጽነትን ተሓታትነትን ማለሲ ብግቡእ እንድሕዳኣኒ ክህሉ እንድሕዳኣ ክኢሉ انتاي ربحاتات الله مالسي انت بزح جزي زحمه مالتيو اذا دم بتعاومو بناي وسط حيلتات بناي دق حيلتات مالسي تصلوا ايو ناي وص حيلتات ربح سرحيو انفلتريتد كوين يو قال لازم كل ما تصي مالتي نو حجي تقول صنات نحر الله خويا كن انت زلكا تخولو مالسي بنصر نهزبي نحدا قريب له ناي وصع زمدناتك بغبو تكايده تخيليخا تاي مالتيو اتي مس ناي وصع حلتات ابرهانا ارترا تمركوس مخانو كتراغ تخيليخا ندحكم خوينو خا حزبي كحجزكا خيلي مالتيو سلازي ازي يتربحو انتاي مالتي زخاني انت وحده سي ازي ناي قلصنتن ناي تحتاتنتن معقنيታት ዝኾነ ትካል ወይ ዝኣካል ንብሎ ዘለና ደንብ ፍትሒ ዘሎ ከማለ ኣለዎ ኢና ንብል ዘለና እንታይ እዮም እዚኦም ምሙልኦም ትረብሖም ርኢና ማለት እንታይ እዮም እዚኦም ተወሓደ ከማል ዝግብኦም ናይ ግልጽነትን ተሓታትነትን معقنيታት ንብሎ ማለት እዩ ዋል ተቀዳመይቲ ሰነዳት ብዝምልከት እንታይ እዩ ግልጽነት ኣለዎም ዲዩ ስለዚህ ነብሰ ወከፍ ደንብ ፍትሒ ሕጂ ነዞም ስዕቡ ሓደ ባሓደ ክገልጾም ናብ ህዝቢ ኤርትራ ክዝርግሕ ኣለዎ ሕጂ አንተ ወይላንዲና ገሊኦም ኳ ፖለቲካ ፕሮግራም ዘይብሎም ኮኑ ሁሉም ሰለስተ ሰብ ኮይኖም ውድብ ኮኑ ሁሉ እንደ ውደምት ነው ማለት እዩ ስለዚህ እዚ ሕጂ ዳግልጽነት ገለ እንድሕር ኣለ ኮይና እሳን በዓላ ንሁሉ ነገር ያትፈታልካ ማለት እዩ ስለዚህ ብዛዕባ ሰነዳት ዝምልከት እንድሕር ኮይኑ ሕጂ ናይ ፖለቲካ መደብ ዕዮ ስለዚህ ሓደ ትካል ፖለቲካዊ መደብ ዕዮ እንድሕር ኣለዎ መደብ ዕዮ ናብ ህዝቢ ከቅርብ ክኽእል ኣለዎ አትብል ዝኾነ ካልእ መደባት ማለት ከም መደብ ዝስራዕ ስትራቴጂካዊ መደብ ካልእ ነው ውጥናት ገለ ካል እንድሕር ኣለዎ ኮይኑ ናብ ህዝቢ ክቀርብ ኣለዎ ክዝርግሕ ኣለዎ ህዝቢ ክፈልጦ ኣለዎ ማለት እዩ ካልኣይ ውሽጣዊ መማሕደሪ ደንቢ ቅዋም ማለት እዩ ምናልባት እዚኣ ሕጂ ሰንሲቲቭ ክትከውን ትኽእል እያ ግን እቲ ውሽጣዊ ዲሞክራሲ بخمي كم زعي وسام محدارو كمي كم زمحادر ون حزب خفلط الله ديمقراطياو دي كونن
مسل دك نشز صبا على ودي بتحقو مرحلة خما يمرص انتاي زبل حجي كترين حدا خونكا اتي قوام ناي وسطاو محدارو ناب حزبي كقربو لو يزبل مالتي عمتاوي بزعبا فاينانساوي عمتاوي تصاب سلازي ازي فاينانشال ريبورت مالتي سلازي ازي حجي عمتاوي تصاب كان بزح نجر زحز مالتي تجنزب كمصي من يمويلو امنتاي طفيو بخمي اجبابو كله مالتي زحازي ناب حزب ربالو يزبل مالتي رابع درجة ناي محدار ودباو قرصي مالتي تي كمي يزم حدر انت عينت قرص له تتوارد مالتي تستراكشر نايتي ودباو قرصي انت يزمسل صبيب ديو سفيح ديو من انت يبل من زبل تتوارد السو ناب حزب قربالو حجي كاو حزب خردا يخيل انت عينت سلفي ويت عينت ودب ويت عينت منقصاص مخانو كابت قرصي كتردع تخيل إخا إذا الديمقراطي زسفع ديو زسبب ديو انتاي مخانو تفل تخيل إخا إذا تقدميتي عملتها زعما سندات قلت النتن كان هاي بوليتيكاو مدبعيو انتاي إذا خاني زخانة بوليتيكاو مدبعيو نو عد معي كون دحدا خوينو انتاي حز علوه نظام سعبو قلت النت معك أنيتات كمال علوه انت مالتي حجي حدا انت اين لم تلعلسي بوليتيكا مدبعيها ناب حزب زرق حلك اين النيو جن عينت بوليتيكا مدبعيه انت ايز حز تحستو ايها حجي مدبعيها ناب حزب زرقح وخل ايكونا مالتك قم نوغر خنتايو انت حز الله مالتي زخانه مدبعيه حجي كحزم زقبؤهم مالتي حدا كنت سبعه مسلات اب ارترا بزعبو خزارب كخل الله تمدبعيه انت عايز مسل كونتات نو سبعو مسل ابي ارترا حجي بزعبو خزارب الله كالاي بزعبا قوام ارترا خزارب الله ارترا قوام زيبلها سلازي زي كونتات ناي قوام انت عايز مسل سلامتايكم خوينو انت عايز حسب بزعبو خزارب كخيل الله بسالساي بزعبا ديكتاتوريا سرعه ارترا سلازي سي تبهري ناي تسرعات انا حزب ارترا منيو نزبل حتو نختملس ناي تسرعات ب أجلال عملسي ديتاسر سرعة كتولة الجهان سوق لا يكونن كتبتنا خد لك تكلاو جلال كله بتأكل سبس خردع له حجي والقصبات ويبجل ديها حزب إرترا تقلد الله ولا تكايدا تتحساسبات رئيتو سلازي بزعبو خزارب كغلالو بوليتيكا مدب عيها مالتي حجي ابي إرترا دل عبيت صقمات الله بزعبهم كزارب الله بزعبها قرا قلقلت زي حجي قدد اسكرنا نسوز فوت اوروس مبراتات كماي كم زمسل بزعبها قراو دحنا نعرترا صابوا مسارتاويان زخونو ጉዳያት ብዛዕቦም ድሕነት ክትዛረብ ከለካ ግራው ድሕነት ሕጂ ምስ ናይ ወፃኢ ምትእታው ጥራይ ተሓሓዝ ኣይኮነን ውሽጣዊ ኩነታት ዳይናሚክስ ናይቲ ህዝቢ ንባዕሉ ኣግምት ክእቱ ክእል ኣለዎ ማለት እዩ ማለት እዩ ከምቲ ዓንተቦ ይሕዋትና ዝገለፅዎም ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ዝጠፈሸ ስርዓት እዩ ዝበኽበኸ ስርዓት ነው ዝሞተ ፌይልድ ስቴት እዩ ብሰንኩ ከዓኒ ኣብ ህዝቢ ኤርትራ ወዲዱ ዘሎ ብምሉእ ክትዛረብ ክትክእል ኣለካ ንሃገር ድሕነት ንኤርትራ ተፃባዓይ ስለ ዝኾነ ስለዚ መደብ ዕዮኻ ብዛዕባ ክዛረብ ክኽእል ኣለዎ زعل علاونا نعرترا مرتا حدنتن نهزب حدنتن بزعبو ختزارب كتقلال لك كزارب كخلالو سلازي ازي العلاونا نعرترا نحس هدفي نتاع خاتقدر سلازي سي نسخان بعلها على كاديو ني العلاونا نعرترا مكل خان مطبق امنتا اقول لك كادي مرتا حدنتنا نعرترا اتي مسرت ناي هاجرنا نعرترا نتم يعلن نعم تخبرهم ديخا زبل حطو كملس كخلالو كاله اتي بتاع ما قد سخاني كنتات لعلنا حقي بزعبها فتحي ابي ارترا انتاي زمسل مخنيات تمسرتاوي قداي طفي زلو ارترا فتحي فتحي بقب محدر يلن طراي زي كونس فتحي زبال ونجر يلن سلازي بزعبو كتزارب كتقلال لك مخنيات لعلنا حقي مسرد نخلو ناي سبات هيكون حجي زي لو هجدف الله هجدف مسكده بخاله سبات وي بخاله تكال تكوت خلي هاكن مفتحي زي كون خيليو كتفتحن دحركم كات مسرتاو قداين ارترا تمسرتاو صقم تاعي خطبل كتقلال لك فتحي انا غيرك اخاتم كما غيرك اخاتم محاضره بزعو بوليتيكا بروجرام زلكا مدفعيه لن تبلا زلكا خزارب كيلالو معناتي هذا إلنا عندنا انا حزب هو صالو إلنا قلع وصاب حزبي ግን تحسو خاني نزو قدايات زي
ዘጠቃለለ ወይ ከዓ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ክዛረብ ክኽእል ኣሎ ካልእ ብዛዕባ ኩነታት ናይ ወፃኢ ጉዳይ ፖሊሲ እዚ ሕጂ ኢንተርናሽናል ሪሌሽንስ ብኸመይ ኢኻ ተካይድ ማለት ንኤርትራ ፅባሕ ንኮ እንድሕር ዳኣ ክትመሓደር ኮንካሲ ብኸመይ ጌርካ ኢኻ ንኤርትራ ትመሓደራ ስለዚ ምስ ከባቢኣ ዘለዋ ዝምድና ምስ ዓለም ዘለዋ ዝምድና ምስ ኣፍሪቃ ዘለዋ ዝምድና ናይ ወፃኢ ሜላኻ ናይ ወፃኢ ፖሊሲ ሜላኻ እንታይ እዩ ክመስል ዝብል ብዛዕባኡ ምክንያቱ ኣብ ኤርትራ ጥራይ ውሽጢ ኤርትራ ዝኸውን ጥራይ ዘይኮነስ ብሕልፊ ኣብዚ ዘለናይ ከባቢ ናይ ኤርትራ ኣብዚ ሆርን ኦፍ ኣፍሪካ ዝበሃል ዓመት ኣፋፍ ዝኾነ ስለዝኾነ ናይ ውሽጢ ናይ ደገ ማለት ናይ ወፃኢ ሜላኻ ኣገዳሲ እዩ ማለት እዩ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ስለዚ ነዚ እንታይ ኢኻ ትሓስብ እንታይ ኢኻ ክትገብር ብዛዕባኡ ክዛር ህዝቢ ኤርትራ ብዛዕባኡ ክፈልጥ ይደሊ ንስኻሲ እንታይ ኢኻ ትሓስብ ፅባሕ ንኮ ኣብ ኤርትራ لو تمسياسين إرترا هم حدر نحد أتول كونكا ويك أنا أبي إرترا حدش من محدر كفتر نحد أتك على نحد الله تتحدش من محدر سي أنت ملك إخز زبل حتى كزارب كلا لون كنا تات إرترا سدة تانيات كم تحبتنا أمنا زولا تعتوم مالتيو إذا إرترا سين حلا 100 عمت نو إذا حلفوا هيوت فلتوهم نبر هيوت غير فلتني أبي إرترا ما كبرت أجمع زول حجي زي نبر على سي نبر على الونتي سفينة زلوا سلام بدرجة بصحنا خون خيليو ناي جزء خناتات خون خيليو تسدات كن كاب قدمات حج إرتراوان كسدود يوم أنا هم مالتي سلزي نزد نوع عمت أزقله تخطاتها لسدته ناي سدت جعزة إرتراوان بسنكوز وردم بدل عمت انتايو سلزي بزعو انت أخذ حسب سلزي زم حجي سدود زلو قدم تسدو كناتاتهم بزعبهم كناتاتهم تكاتل له كناتاتهم تكاتل كأخنا عم زد اللي حجي زد اليوم عبسدتهم زد اليوم نقدر تجبر ده سمح نكو لو تمسك أخاني نازيهم تأخذ تجبر عدمكم لا سلوا تقولوا كناتات تفتر ده تفتر دليت على كاديو ما دامت على كاديو زي الحجي بزعبه كزارب كخلا له مالتي ولا كبروجرام كمالتي كله أجد سبي إرترا عبيد أجمع فتيرو زلوا وأنا نتمريتي حجي زل سرعات مرينا ناي منقستيلو خم بالله ساعات بالله وانا فرق ليش ما زقوت أكا سلازي حجي كم عينت نجر سي عبيد أجمع فتيرو سلا زلا بزعبا مريت بخمي خاطر محضرة دلي وانت مريت ناي مني ناي ولك ديو ناي عد ديو ناي انتاي بزعبو اختزارب كتقلال لك انت اخاك تقبر مخنياتو كون ان تفكير له زحاله فزاله عمت ولا 4 عمت ولا 5 خبر جميركا بعلنا احنا عندنا ديسنا يو مريت ناي سدراي هاجيره تعيز تقول كني سلازي سي كاب جبهه جميركا مالتيو سلازي سي اتي محدار مريت سي ما عاد تعشمو بيلوي مالتي سلازي حجي سي مريت ناي عد خونا له ناي قال خطب كلها نبعلو تقبطم زكبع كان نغرالو سلازي انتي رؤيتك بزعازي كتزارب كتكلالك مخنياتو أبايت هذا اللي كون إنك عجنك كنقتلنا تنقبر مدامات كله رياليستيك هون سلازلو بزعبو انتي تبل بوليتيكا مدام كان سخزار بالله قطعة بوليسي نا إرتران تاعي خمسل كان ناي تفوشو ناي بعل السوفيت ناي بعل الجلدي ولا ماركت ايكونومي ولا انتي خات تبل بزعبو زلك خاخ تقلص على كعتبل مالتي انت سال سيتي العاقل سنة بزعبا ناي مرحنتاوي تحتاتنت يعني حجي ساخا انت عتبل نفس وكف أكل ناي دم بفتح مالتيو نظام زخطلو نظام زبلكم زلهو سعو حبرتات مرة دي حبرتان مرة قاعدات الحزب إرترا كقرب على الوقت بزع قلت أمنت اللي حجي تحتاتنت يا خازيا سلازي تقدمتي انت عتبل نايتي نو فتح أكل سخفيها والله ودبيها والله سيفيك محبرها والله ناي هيمان رايس سبع وصلت طبعي محبر والله ناي كتما ناي حزبا منقسقاس طرنافيا والله زخونه عكال مالتي حجي مرحتنتا قرص سلازلو حجي اتي فصام عكال ناي زي عكال زي اسي عدم سلطان خنديو نهزمك تقلت عليك عبتي مدبعيو كله مالها نايتي سلفي ويك نايتي قصاص كله خيليو جن بقلتك تقمط عليك مالتي
ስለዚህ ተርም ሊሚት አለው ዲ የለን ዲ ክንደይ ዘገልገል ሓደ ፋይናንሳዊ ሓገዛት ካበይ ከተረክብ ሕጂ ናይ ተሓታነት ያዝያ ግልጽነት ጥራይ ኮን ተሓታትነት ማለት ያ መራሕቲ ደሞዝ ኣለዎም ዲ ደሞዝ ብዙሕ መልክዑ ክሕዝ ክእል እዩ ማለት እዩ መቑንን ክኸውን ክእል እዩ መሻርፍ ክኸውን ክእል እዩ ሕጂ ግልጽት እንድያ ብዙሕ ግዜ ሕጂ ኣብዚ ደንበ ተቃውሞ ሓደ ካብቲ ፋሕ ዘበለና ንብሎ እቲ ምቋምሲ ከም ስራሕ ይተወሲዱ ይዝበሃል ማለት እዩ ማሲ ኣነ ማሲ ታሽምለኒ ዋላ ኸምኡ ተኾነሲ ይርድዓኒ እዩ ማለት እዩ ምክንያቱ ዕድመ ልኩዕ ሰብ ተቃልሹ ምንም ጥሮታ ይብሉ ገለ ይብሉ ስለዚ ብኸምኡ ክነብር እንተፈተነ ግቡእ እዩ ባህላየ ዋላ ሓንቲ ታሽሚ የብለይ ግን እቲ ጉልጽ ምዃን ንባዕሉ ህዝቢ እንድሕር ኣነ ፈሊጡ ህዝቢ እውን ክድግፈካ ስለ ዝኽእል ካብ ናይ ካልኦት ተጽበይቲ ምዃን ወይ ናይ ካልኦት ከምቲ ዝጥርጠር መሳርሒ ምዃን ምክንያቱ ናፃ ዝህበካ የለን ስለዚ ዝህበካ ካልእ መንግስቲ በሎ ካልእ ሃገር በሎ ናቱ ረብሓ ንምርግጋጽ ዝህበካ ምክንያቱ ኣብ ናይ ወፃት ዝምድናታት ዕርክነት ትበሃል የለ ድንጋጽ እውን የለን ደንግጹ ይኮነ ዝህበካ ናይ ብሓቂ ማለት ንረብሑ ሃገራዊ ረብሑ ንምርግጋጽ ስለ ዝኾነ ስለዚ እዚ ግልጽነት እዚ እንድሕር ኣሎ ምናልባት እቲ ህዝቢ እውን ክድግፈካ ስለ ዝኽእል እንታይ እዩ እቲ መቑነን ዋላ እቲ መሻርፍ ትብሎ ክትገልጽ ኣለካ ኣገባብ ኣመራርፃ መራሕቲ ማለት ጉባኤ ተካየድ እቲ ጉባኤ ብኸመይ እዩ ዝካየድ መሪሕነት ብኸመይ ይምረጽ ውፅኢቱ ኸ ንህዝቢ ይግለጽ ዶ ዝብል ሕቶ ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ንህዝቢ ክግለጽ ኣለዎ ኢና ንብል ዘለና ማለት እዩ ካልእ ከዓኒ ቁፅሪ ኣባላት ምንቅስቃስካ ናይ ሰልፍኻ ናይ ውድብካ ናይ ማሕበርካ ክንደይ እዩ ህዝቢ ክፈልጥ ኣሎ ኩሉ ግዜ ንሓሚና ሰለስተ ኮይኖም ውድብ ኮይኖም ንብል ኣርባዕተ ኮይኖም ውድብ ኮይኖም ክንደይ ሰባት ከም ዘለዎም ኣይንፍለጥን ይበሃል ማለት እዩ ግን ውድብ ተባሂሉ ከዓ ኣብቲ መድረክ ይኸይድ መኒ ፀገም ይፈጥር ማለት እዩ ዓቕሙ እውን ኣይንፈልጥን ኢና ስለዚ ሕጂ ኣብ ደንበ ፍትሒ ብሓፈሽኡ እንድሕር ሪኢኻዮ ሕጂ እኳ ነገራ እንዳተለወጡ ይኸዱ እንድዮም ዘለዉ ግን እተን ውድባት ተባሂለን ወይ ሰልፍታት ተባሂለን ተወዲበን ዘለዋሲ ክንደይ ሰብ እዩ ኣብአን ተወዲቡ ዝቃለስ እንድሕር ኢልኩም ዋላ ሓደ እንድዒ ትፈልጥቶምኩም ንገሩኒ ማለት እዩ ግን ብጣዕሚ ውሕድ ምዃኑ እየ ዝግምት ማለት እዩ ግን እቲ ፀገም ግን እቲ ሓበሬታ ስለዘየለ ማለት እቲ ግልጽነት ስለዘየለ ውድብ የብለካ ዋላ 4 ደም 5 ተለዉ ዋላ 200 ተለዉ ከመይ ጌርካ ትፈልጥ ስለዚ እዚ ኣባላቱ ንህዝቢ ክንደይ ኣባላት ከም ዘለዎ ንህዝቢ ክነግር ኣለዎ ኢና ንብል ዘለና ሳምዑ ትኾኑ ተስፋ ገብር እዚ ሕጂ ንብሎ ዘለና ንሕና ነቶም ውድባት ነቶም ማሕበራት ወይ ከዓ ነቶም ታሽሙ ይኮንና ንህዝቢ ኢና ንብል ዘለና ህዝቢ በዚ ክዕጠቕ ኣለዎ ስለዚ ኣነ ማሕበሪ ኣነ ውድብ የለ እንድሕር ኣመፂኡ እኳ እዚ ሕተቶ ማለት ክንደይ ኣባላትካ ኣበይ ኣለዉ እዚ ኩሉ ሕጂ ናይ ግልጽነት ንብሎ ግልጽ ዲኻ ንስኻ መፅሓፍካ ግልጽ ዲ ዋላ ሕቡ እዩ ስለዚ ምስ ሕባን ከዓ ንሕና እንታይ ንሰርሕን ክትብል ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ንህዝቢ ኣነ ዝዛረብ ዘለኹ ማለት እዩ እምበር እቶም ሰልፍታት ውድባት ንስኹም እንድሕር ህዝቢ እንድሕር ከም ዘይገርኩ ኣይንድግፈኩም ተዘይልኩሞም ሓቢእኻ ምኻድ ኣላያ እብዳ ትፈልጥዋ ማለት እዩ ካልእ ሕጂ እቲ ፀገም ሕጂስ እዚ ኢልና ኣለና ከም ህዝቢ ምሳኹም ኮይና ተሰማሚዕና ነዛ መደብ እዚኣ ምስ ኣፅደቕናያ ስለዚ ተሓታትነት ግልጽነትን ክህሉ ኣለዎ መዕቀኒታት ውሕዱ ተዋሓደስ እዚኦም ክማልኡ ኣለዎ ከም ዝብላዓል ዝገለፅክዎ ማለት እዩ ሕጂ እቲ ፀገም ዝመፅእ እንታይ እዩ መን ይቆፃፀሮም ዝብል ሕቶ ይመፅእ ማለት እዩ ሕጂ እንታይ ኢና ንብል ዘለና ንሕና እዚ ሲኔት ናይ መፅናዕቲ ጉጅለ ሓደ ትካል ማለት ሓደ ኮሚቴ ነዚ ታታተል ሙእዝዝነት ነተን ዘለዋ ዝበሃላሲ ሙእዝዝነትን ንዕርቂ ከዓኒ ማለት ሙእዝነት ጥራይ ዘይኮነሲ እቲ ከማልዎ ዝግብኦም ኣማሊኦም ኣብ ንሕድኦም ዘሎ ዝምድና እውን ክተቀራርብን ንዕርቂ ክትመርሕን ትኽእል ሓንቲ ናይ ክኢላታት ኮሚቴ ከቕውም እዩ ዝብል ማለት እዩ ስለዚ እዛ ናይ ክኢላታት ኮሚቴ እዚኣ እንታይ ናይ ዕርቅን ናይ ሓድነትን ኮሚቴ እያ ትበሃል